یا شیطان فرید۔ فرید۔ فرید کجے؟ واب وپتا۔ برو پاد کہ بگو مارے لانچا۔ لانچا؟ چہ کارے آ دیلان ترا؟ لانچا رے۔ لانچا؟ شر۔ ہاں۔ حساب کنی تو آری کنما۔ شر رے۔ اوش صاحب۔ فرید! او فرید! ہاں۔ اے ترا لوٹگا۔ پیداگا۔ اے ترا لوٹگا، بچکے لوٹگا ترا۔ چرے لانچا۔ السلام علیکم۔ تو باریں کجا تو برابر لانچا؟ ما واب بیتگاں زانے، اے وہدا واب کپتگاں۔ ارے ناودا کرا پول پاگرگ لوٹتے۔ آنے رو من وتا بھی پاگرگی، ما زانے واب کپتاں، آنے بلے رو مشکل نہیں۔ ہمیں لوگ پدا بیگا ایروان تے چابار ات زانے بسی پدا نزدیک کے سا مامانی زیراں۔ ہاں، تی سیریں قسمت نصیب، ہاں۔ ہاں۔ شر گڑا من چامائے وراں، دو سے دقیقتی پدا کہاں شر، شر، اسکلے شر، ہمودا ناودا اوشتات، ہمودا شتی۔ شر۔ شر گڑا۔ فرید! ہاں۔ او فرید! ہاں۔ کجا روگا ئے؟ روگا لانچ سرا، پچیا؟ ہاں، روگا وتی حساب کنگا؟ ما ہاں، انچیں ہبرے بیتا گوشتگی حساب کتاب۔ شر گڑا وتی حساب حتماً بگر، لوگا راشن ہچ نیست وا۔ ہاں، شر۔ دان روگن چی چی لازمی کار، دان روگن۔ روگن بیار۔ دگہ سبزی ترا چیز بیار، شکر بیار، ہچ نیست لوگا شر۔ شر سجین زیرا کار آئیں۔ شر برو بابا برو۔ شر وش۔ وش، وش۔ برے۔ سلام علیکم۔ ہاں، سیٹھ۔ ہاں، نہ، نہ، ما اتکگ، ہمیشی امید کرا اتکگ ما۔ ماہیگی برتگ اتاو۔ ہمشی ما شر میں جوستی گرانی۔ او ناو، نہ، جاشو بھی جوستے ات نا، حساب کتاباں جوستے تو مشے جوستی گران۔ چار، چار، چار سیٹھ، چار بار۔ چہ خبر مجھے؟ سلامتی۔ سیٹھ، اچھا، سیٹھ پدا سانگ آتکا امید۔ ما چطور کناں؟ چطور کنے؟ اے زکے پیرگے تو ماہیگ برتگ، گڑا چہ ٹیم گڑا پولا نہ دے؟ اے ماہیگ دوشی برتگا، او عمران بارے ترا چونی؟ برتگا من پہ شرکت بلی واتر بیاں، واتر میچی کا دیاں تا فاکتور دیں گو مردم حساب کنتا۔ بلے یار تو خطے نے ہما تو باتاوت تو نہ سنگا جاشو حساب لوٹنتے۔ گڑا جاشو تو وت وت بدے۔ چہ ما وت چہ بدے؟ ہاں، وہ وت سیٹا چہ گئے۔ سیٹا چہ لانچ سیٹا برو گئے۔ سیٹ گوشی برا۔ ترا بگراں۔ او تو چکارے ساتھ کی من کہہ رہا۔ چکارے ہو؟ تو یک زحمت کش، پولا نہ وڑ کنتے۔ برادر، ما مائی تئی کرے کرتے۔ سیٹا کرا تو زر۔ گڑا من چکارے کو ترے۔ گڑا جاشو منی کرے کائے گا۔ اور تو برو تو سیٹا ہے۔ اور تو سیٹا بات کرے، سیٹ وقت کے میں کہہ رہا۔ گڑا شر تو من زحمت کش، و تبو بلی حساب، حساب۔ بس شر بل مچارا نی دا دگہ لانچ است ما قرار بارگیری کرنا۔ شر۔ تو باند صبح انی وقت کے نہیں سنے۔ تو باند بہ انشاءاللہ حساب حساب کرنے تر رسل۔ شر ما ہمیشہ بلے بلے سیٹ کہہ رہا برو میں کہہ رہا تو میں نا۔ شر بابا شر ما جاشو ما، بابا جاشو ما برو چر چرا تی جاشو حق است نا ترا، ترا میں تو میں آری نہیں تا۔ تو برو سیٹ کر وت پول گئے، وتی سیٹ کر رہا۔ باقی تی سیٹ پول داتا۔ شر خیر، تو ہمیشہ زحمت کش ہمیں۔ خیر انشاءاللہ، بس شر۔ واش نا؟ واش، واش۔ السلام علیکم۔ السلام علیکم۔ تو ورے آپ نہیں ہوئے نا؟ ہاں۔ کین کو جا؟ تو ورے چمی کین کا یا نا؟ ہاں، وہ۔ نگنے زیر کو۔ نہ۔ چا دگہ چیز میزے لازم ہے بیار گو۔ چنچو بے؟ 120 ہزار۔ ہاں۔ 7000۔ برے۔ بس۔ فرید، انی رے ناودا کرا۔ انی روں یا زنگ مانگ جنی ناودا، بلے ہمدا لانچ سرا فکر منی وا گوشا۔ زانے دومی چکر، آپ چکر پل موارتے، چکر پل بلی بچنتے، جیب خالی مبی تو زانے۔ رویں انشاءاللہ رسی رویں ہمودا ناودا کرا حساب کتاب بلی گشینی۔ 50 تومن چکر شکر پشت۔ باز برسیتے چکری ماہی بھی گران ہے۔ انشاءاللہ۔ ہاں، بریں۔ ناودا چکا ہمیں دے نا؟ ناودا من وا زنگ جتا گوشتی من لانچ سرا ہم دیا بہ برے۔ زانے ما شر شر نے ناودا کرا وا پلے در گوردگا۔ من وت گوشانی مشکل نی، من وت بار کنن تو فقط بہ برے۔ شر نے برے۔ ناودا۔ ناودا۔ او ناودا۔ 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 ناودا ہم دے منی وا گوشتا ہم دے ما لانچ سرا میں ہم لگی۔ ہاں، چیا؟ ہاں، فرید، خیر شما آتکے مارچی دا؟ ہاں، السلام علیکم۔ چیا نے؟ ٹھیک، ٹھیک، برابر، سلام، چہ خبر؟ ٹھیک، ٹھیک، شما برابر ہے؟ سلامت۔ خیر مارچی آتکے دا شما؟ ہاں، آتکے کہ حساب کتاب واسطہ زانے مارا پولو مولو کے لازم ہے، ناودا ما پول ہے۔ اما شر شما آتکے، مارچی کہ ما شتا ترا سیٹ کرا، حساب حساب درو گشینتگا نا؟ شما زان چون کنے؟ گڑا وتی شمارہ کارت منا بدے گے، ما گڑا کارت جنان شما حساب شر۔ گڑا مارا چینچو رستہ ناودا ما چارا۔ شما اور بیتا، وت دیتا 50 تن بیتا، 50 تن شمارا، ہر نفر 80 میلیون رسی۔ من ناودا گیشتر رکھ کے۔ چیا؟ قریب تے دو بار نے مارا بدے ناودا۔ ما سرنگ بیتے کوپچتا آپا ریکے پنکھا منکھا دیر کتا ما تو کشتا۔ بلے بابا، آ سیٹ ہرچی سیٹ گوشیتی، منی و دستا نے، آ سیٹ گوشتا ناودا، چو رسی۔ میں ترا حساب ناودا کوے ما زحمت کشتا، ما گار گوار گوات دیتا، سختی ما دیتا، تو وا زانے۔ ما ابر تے درست، ما بھی اور بیتا، من بھی دیتا درست چیز مشکلات، بلے وقتی کہ سیٹ ہرچی گوشی، ان ما چے بگشاں، نا تو وقت بگو، ہرچی سیٹ گوشی۔ بلے منی ترا حساب تو، من سیٹ کار نہیں، تو من گوشتا من ترا دو بار نیم دے ناودا۔ بلے بختاور ما و سیٹ ما ابر کتا، ہمیں ابر قبول نہ کر، چون کناں دگہ؟ اے نا تو وت بگو ما چون کناں؟ تو وتی حساب ءَ چہ چا ما وتی حساب ءَ چہ بدے، ما وتی حساب ءَ چہ چیا بدے؟ در چی منا چی چیز ءَ رسا بیتا؟ گڑا میں یک نو ورگے۔ زنے نا، ما حق ورگا شمئے۔ ناودا چون نہ، زانے۔ چی حق زان چہ نا؟ ما کئی حق وارتگاں؟ کجام جان شوئے ما حق وارتگ بیتگاں؟ تو نہ کہ ما شمار دو بار نیم دا، چطور مارا؟ بلے ما گوشتا، ما نہ، ما گوشتا، بلے ما سیٹ گوشتا بیتا، سیٹ وقت اصلی ابر دو، ہمیں کار سیٹ ہے۔ ہر چیز پدا میں طرف حساب تو ناودا۔ بابا، نے منا کار، ما رو انجن کوپ چتا بخدا ما ٹانکی والا مرد بیتا۔ تو پدا سرنگ بیتا، ما کوپ چتا آپا۔ غریب، ما بھی غریب ہم۔ مانی شما زانے چون کنے؟ منا روگے انجن چارگی، تعمیر کرنی، کم کار ہستے، کار شمارا بدے منا۔ اگر شما بلوٹے باز خبر کنے، بڑا سیٹ ہے، سیٹ ہے۔ ناودا بلے چو رہے کہ مردم مردم حقا بوارتے۔ ما بڑا سیٹ ما خبر کنے، ما سیٹ ما خبر کنے۔ منا کار۔ ناودا چو نہیں نا۔ نہیں ناودا۔ بابا، ما شمارا گوشتہ نا، بابا، لانچ ءَ، آؤ، اے وسائل زیر، ما مستری گوشتہ کئیت۔ آؤ، ما آئی ءَ گوشاں نا۔ یا لحظے گوشے در، یا لحظے۔ ہلو۔ پیداگ، ما پیداگ، ہاں۔ بس شہر چو موت کان، زنگ بجنے۔ آؤ، وش، وش۔ السلام علیکم۔ من وت کاں گڑا ہمودا۔ آؤ۔ چار فعلاً وش۔ سلام علیکم، سلام۔ جوڑ ئے؟ وش۔ بلے۔ ما اتکگیں حساب کتاب ءِ واسطہ، مئے حساب گڑبڑیں، مارا ناودا ءَ را داتا تئی کرا۔ حساب کتاب ءِ واسطہ منی کرا؟ ہاں نا۔ بیا اے کرا لہتے چرن شتریں حساب کتاب ءَ۔ قصہ کن چی حساب کتاب جرا؟ قرار بیتا مارا دو بار نہیں بدے، مارا یک بار داتگے۔ کئی لانچ ہے شما؟ ہاں؟ کئی لانچ ہے؟ ناودا کے؟ ما عبدل ہے۔ اے منی لانچ ہے اسے؟ ہاں، ہاں۔ چطور ایشی حساب کتاب گڑبڑ بیتا چرا؟ قرار بیتا مارا دو بار نہیں بداتے، مارا یک بار دے گی۔ تو کئی کر دو بار نیم طے کتا بیتا چرا؟ من نا۔ نا، تو کئے ترا گوشتا ترا دو بار نیم رسی؟ منا ناودا تو چی گوشتا۔ بیتا لانچا؟ ما سرنگ بیتا، کوپ چتا آپا ہے۔ کوپ ترا ناودا گوشتا، پر ناودا ہے۔ چیزے کہ من دفتری داتا، ما ہما حساب کتاب کتا۔ ناودا دگے۔ یلا سے در تو، یلا سے ہچ مکو، یلا سے۔ ہلو۔ بابا، انشو کجا رستگے؟ بارگین سرا؟ شر، شر، مشکل نہ، بیا، میں امانگی ہے، اوکے کنا۔ نہ، میں غریبان یک ورگی ہاں، مشکل نہ۔ شر، شر۔ شر، شر۔ اوکے، اوکے، وش، وش، وش۔ ما گپ پہلا سے ہچ موشے نا۔ چی، من شما یک وارتا زن چی؟ من ہمشے بگو، من شما یک وارتا۔ مارا ناودا ارادہ تا تئی کرش بے سیٹا گرے چا، حساب شما کتاب۔ ناودا تھے بغے دفتر حساب ہے۔ یلا دے۔ کوپ چتن دست مس تھے بغے حساب کتاب کہ منی داتا، من تھے بغے ہما حساب کتاب، شما حساب داتا۔ شما مائک بیتے ہیں 50 تن۔ مارا قبول ہے۔ 50 تن۔ شما رسا 80 میلیون۔ مارا نباید انچو برسی۔ چیچو برسی، جرا؟ مارا قرار ہے ہمیں 120 برسی۔ یا 140۔ منی کرا دانچ گنج رت کا شما 120 بدے۔ متی اکل ہر شما ہمیشہ گیشے مہ لوٹے، شما گیشے لوٹے۔ شما انچو کن شما واجہ اللہ یا کہ جنانتے۔ ہچ مارا نہ گرا، ہچ مارا نہ گرانتے۔ اے نہ، نہ گرا، نہ گرا۔ ہمشہ لوٹن زرا شما بری پنکھا خرابی، بری شما ریک خرابا۔ گار بے انتے، بری پنکھا شما خراب، بری انجن سوکان خراب۔ اے پی چیزاں نہ، تقدیر الہی، تقدیر الہی۔ خدا قسمت کاری دیا ہمیشہ شما پہ سیٹ پہ ہچ جا نہ رستا، ہمیں یک جا چہ نہ ٹک کہ ہمیں بلڈنگ کو بستگ پہ غریبانی، میں غریبانی یک ورگی نہ۔ ما ہچ کسی حق دو بارے نیمے اکل لوٹے۔ ما ہچ کسی حق نہ وارتا، خاص کنے من لوگ دپا شروع مکنے، مارا آبرو ہستے۔ تو زان چی انی آبرو ہستے؟ تو زان چی میں یکے ورگا آبرو تو زان چی تئی حق من داتا، برو ناودا کر حساب ریچی بس بریتا۔ ادا مبے۔ ادا مبے۔ ناودا کر چونے کہ یلا سے ہچ موشے، یلا سے ہچ موشے، زنگ پیدا، یلا سے ہچ موشے۔ ہلو۔ زور بابا، صبر کر، ترا شما کوشت مارا، ما و کام ہمودا زیرانا۔ میں حق کے وارتا میں غریبانی کہ میں ملیون مزیر بہترے۔ اچھا۔ یلا سے آرام ببے، یلا سے آرام ببے۔ آقا، شما حق من دفتری حساب کشتا۔ شما الکی آتکے منی کرا۔ ما الکی نہ آتکے، آقا، دوبارہ ناودا کرا چچو دوبارہ نیم تے کتا بیتا۔ برو ناودا چگر، من ترا گوشتا دوبارہ نیم تے کرا لیک داتا، رائے داتا۔ سیٹے کرا۔ اے عبداللہ ہنچے کارے کتا۔ وی، چون نہ کا مردم دگہ سیٹ۔ تو بے تئی کرا، تو شبر ناودا کرے، چا ما وتی پول مول درو داتگاں، ما آئی حساب کتاب گشتا، بریت شما حساب ریچ۔ ہچ نہ جنانتا، ہچ نہ جنانتا۔ برے، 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 ہمیں راہ آتکے، برے من کار ہستے، لوگ دپا شروع مکن، من آبرو ہستے۔ بریتا، بریتا۔ شلوک ما نہ کتا، تیلاک مدے شما، آک ور، تیلاک، تیلاک مدے۔ برے۔ آک ورتا، آک جنانت شما را۔ برے، برے۔ واللہ شما انچو مردمانی یکا ورتا پہ جائے نہ رسے۔ چی شما زنگ جنگے؟ من تو 100 رند گوشتا زنگ مجن منی کرا۔ اوئے، مو کان ہے؟ اے واللہ عبداللہ چا جاشو رات ہے، منی کرا حساب کتاب کشتے، حق وارتا۔ چرت پیرتان گوشگا۔ اخ، اے زنگ جنگے۔ اے لکہ مو روان شان کرا۔ شر ہے، ما وتی گوشانا، یا، ما وتی گوشانا۔ سلام شر ہے، شر ہے، شر ہے، شر ہے۔ بس، واسطے من یک ملت ہے، واسطے، واسطے، واسطے۔ سلام علیکم۔ تو وش تو زرنگے؟ شکر الحمدللہ۔ سیٹھ تو میں تو منا چطور کتا ہے؟ دیگه تو منا 2 ماہ نے سر 50 میلیون تو۔ ہاں، خیر بھی حساب کتاب کرے، انشاءاللہ ترا دھیان ہے۔ حساب کتاب چطور ہے؟ 2 ماہ کی لانچ اتکا تقریباً، 2 ماہ میں پولام گو اکثر تقریباً۔ نہ، درست طور ہے، آ چکری زانے، آ چکری ما وہ بیکار تا، ما داشت، بلے اے چکری انشاءاللہ حساب کتاب تئی لانچ حساب بیتا، ما صحیح ہے، چطور تو حساب کتاب؟ ارے، سنچ تو بس ما وہ بازگ وہ مارم کار، کار زندگی، اصل زندگی گیرے وہ دا۔ اے چیز من ترا دیاں نا، انشاءاللہ خیر بی۔ من حساب کتاب گیشے نا، انشاءاللہ حساب کتاب گیشے کا، حساب کتاب بیتا چرا حساب کتاب گیشے نا؟ بابا گیشے نا، شما دے گیر، مدے مارا دے، تو ما گیر، ما مائی بغرار بزیر مار مون نیست، ما چی کناں؟ آ، ما پولا نہ دے، تو چی کرے؟ ما پولا نہ دے۔ تو منا نہ دے۔ آ، ما پولا نہ دے۔ بابا، محسن، ما ترا روشے ترا دے نا پولا۔ تو کدی دے؟ تے 2 ماہ نے تو دے، تو دے، او کیتے حساب بیتے لانچ۔ بس سر، بیگا بیا لوگاں دا پتر۔ پکا بیگا دے تے؟ پکا انشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ بچا غول مردانے تو داتا۔ بس سر، غول انشاءاللہ۔ تو بیا لوگاں دا بچا پتر۔ حساب پیسے ہی ڈولا نہ کنا۔ نہ، انشاءاللہ خیر بی۔ تو بیا لوگاں دا پتر دے نا انشاءاللہ۔ خیر باش۔ خیر باش۔ واللہ شیا مارا گیر دا۔ ما وہاں چو بدے کار ہے۔ ہلو۔ بابا، زنگ مجنے، ما شمارا گوشتم منی گوشی زنگ مجنے۔ دو دانہ مرگ و یکے راد زیریت۔ اے شما مہمان مارا کشت۔ وشے۔ ہلو ناودا۔ ہاں، بارگین سرائے۔ ہاں، نزدیک آتکے۔ بس ما پیداک ہم، شما ماشین سوار بہ پیداک ہم۔ بس شر، وش، وش۔ عمران۔ ہاں سیٹھ بابا۔ عمران۔ کجا تو؟ ما شتے کراں سیٹھ۔ عمران۔ ما تے کراں سیٹھ بابا۔ برا پہل کا۔ پہل ہے سیٹھ جان، پہل ہے یار۔ پہل کا۔ خیر ہے سیٹھ، خیر ہے بابا۔ ہمشے دنیا مارا ویل کنگی۔ و نزانتے کہ اے روچ منی کانت۔ نہ سیٹھ، اے گپا مکن سیٹھ۔ اگر تے یک مواد۔ تے یک مواد۔ نہ، نہ، ما سیٹھ منی یک پہلاں، پہلاں، سیٹھ پہلاں۔ تو ناودا بیتے چون سیٹھ انسان۔ پہلاں، بابا سیٹھ پہلاں، ما ہچ مشکل تو چیز نہیں زانے جائے من تی اکوار تو۔ ہاں، پہلاں، سیٹھ پہلاں۔ بابا سک ناراض۔ منی چکا منا ویل the. ترو چیزا منا ویل the. من تا منی ہمیں لانچ، منی زر، ہمیں من تا۔ خیر بی سیٹھ جان، خیر بی۔ چی بخشنے ما تو مل۔ عمران۔ جان، جان سیٹھ۔ ہمشے۔ دنیا ہمشے۔ اگاں دگہ کسے تو دی بگوش، نہ جاشو ء مالا مور۔ نہ، گوشاں، گوشاں۔ اگاں دگہ سیٹے تو پجا کار۔ گوشاں ما درست حال۔ کہ بگوش، آخر ہمیش مئے منزل، ہمیش مئے جاگہ، یک لوگ تاریکیں بیتے۔ من زاناں کہ من روگی آں۔ یار۔ اگاں تو جاشوئی پنجا کار۔ ہما پریشان ہست سیٹھ باز آیا۔ ہاں، باز۔ نہ، ما زنگ جناں ما۔ پہلی اگر۔ حتماً پہلی اگر سیٹھ ما پولاں بدے۔ چاش سیٹھ پولاں حتماً۔ منانی تو چکا ویل کو منا۔ من پول و مال درو ما تئی سرا بخشتگ۔ سیٹھ ما ہر چی تئی ہر چی سیٹھ وامدار ہیں، ہر چی ما درست ہم دیاں، درو پیسے دیاں، جو جانشوانی حق درست ہم دیاں۔ انشاءاللہ اللہ خیر بکنتے۔ من کارخانے ء، من لانچ ء، بلے چی اللہ ء قدرت کے رہا، منی پول درد نوا، ہچ چیز درد نوا۔ یک مریضی ہے منی شپا دات نہ کنتے۔ تانی چار، اے اگہ جاشوان کے رسنگی بجن، پہلی منی یہ بگیر۔ حتماً، حتماً۔ مگو درون پہل بکنے۔ سیٹھ، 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 سیٹھ۔ اللہ۔ ہاں، تو کدی منی تومنانی دئے؟ ما تئی پولاں واللہ کہ دے، ما سجیں پول خرچ کتگیں لوگ ء واسطہ، زانے تو۔ ترا قرض لوگ واسطہ قرض ہے، منی کرایہ نی واسطہ ترا قرض ہچ نہیں؟ نہ، ما خرچ کتگ، منی ماں مریض بیتا، ما شتے بیمارستان ء لوگ ء خرچ کتگیں تو سجیں۔ پدا ہمیں گپ کنے کہ منی مات مریض بیتا، منا ہے کتا، ما کتا، اشانی باری ترا قرض تومنا، منی کرایہ باری ترا تومن نہیں؟ نہ، منا خیال فکر بیتا، تو زانے کم درک کا مردم، ما ما چینچو درک بکنا ترا۔ سالے، 2 سال، ہفتے، ما ہینچو ترا صبر کتا۔ ما پدا غریب مردم چون مکنے۔ درو دنیا غریب ہے۔ ہر کس کہ ہمیں مشکل کپی شما غریب۔ منی ماں مریض بیتاں بیمارستان۔ پدا ما گپا کنگے تو۔ من ہچ کار نہیں۔ ساجے خرچ پول ہمشی۔ اگر منی تو منا دے، وہ بنے نہ دیے، اچھے تو اچھے من۔ ما تی پولاں دے، آنی منی دستا نیست، ہر جور بیتا ما چار تی پولاں جور کنا یا باند یا پوشی چارا ما ترا دیاں۔ ما ہچ منی ناودا ساجے پول بھی نہ داتگا، ہر چی بھی نبی باند پوشی ما چار تی پولاں دیاں سب کنا۔ منا ہچ کار نہیں۔ تاں باند داں پوشی نہ، من ترا فقط باندا وقت دیاں۔ اگر منی تو منے داتاں، داتاں، نہ داتاں، ہچ تو، تو بزانے تی ناودا، وش۔ مشکل نے ما دیانے۔ وش۔ تا باندا پوش گرا منا فرصت دے گو۔ فرصت ہچ نہیں۔ ہچ نہیں فرصت؟ فرصت ہچ نہیں۔ چون مکنے تا نا؟ دا چین تو ما صاحب کو تک فرصت بکنا۔ فرصت نہیں۔ السلام علیکم فرید۔ وعلیکم۔ چی خیر ہے؟ آنی تی آئے گا فائدہ نیست، برو بہتر ہے، نہ لوٹی چی کایا۔ چی بیتا؟ چی بیتے دا مارا صاحب خان گلینے کے ڈننا چون ہے؟ آنی کہ تو اتگے ہچ فائدہ نہ، برو تی راہ گر برو۔ خیر ہے بابا، خیر۔ ادا مارا گلینے کی خدا دو سے ماہ۔ خیر بزن، چچو ماہ پول نہ دن، چچو دو سے چار پانچ ماہ پول نہ لوٹے گنے۔ ہما گو پیش پرداختہ سجنا کامل 15 20 میلیون تومن بیانتے۔ میں مات پدا مریض یعنی ما، مارا گل انت جان پدا وش خیر بی، ما یک کار خیری اتکگاں۔ واللہ چی کاگتی فائدہ نے پیسر تر شما نہ آتا۔ پدا 15 میلیون تومن وامدار بدے تے میں پول نہ، واللہ مارا گلینا کہ چی لوگ ڈن۔ ما حیران خدای چی کنی واللہ۔ خیر، یک ما کار خیری اتکگاں۔ واللہ۔ اچھا، آرام دی، آرام، ہچ مشکل نہیں فرید جان۔ مشکل زانا، ما تی ابرا درست ہم سمجھگا تی ابرا۔ یک کار خیری ما اتکگاں۔ بگو شرط کار پیسے ولا وار بگبات چی کنے حیران۔ اچھا، منی ابرا اش کن۔ واللہ۔ اے ہمیچو پول من دیاں۔ اے پول من دیاں۔ اے جارے پول مولا من دیاں۔ خیر، ہچ مشکل نہیں۔ مشکل نیست دے واللہ، بلے مردم چون نہ حساب چو خراب باند پوش مار گالینن تے رندم کجھ دے آوارے بے بھائی چون نہ واللہ نہ چو وش نہ بی کسا۔ سر ابر تی فرید جان درست ہے۔ سر زانے چی بیتا، چی اتفاق افتہ بیتا۔ اے شمے جو درد بیتگاں، جو مشکلات بیتگاں، اے من دیتگاں، سیٹا دیتا بیتگاں، واقعاً ما یعنی دل افسوس چی ترا ما معذرت لوٹیں۔ چی درو جان شو چی ما معذرت لوٹیں۔ کہ ہر کسی اگا حق وارتگاں، اگا ہر کسی ما چی وارتگاں، واقعاً معذرت لوٹیں۔ ما اتکگاں یک سیٹا مارا کلائی داتا۔ چی کلائی داتگی چارا؟ بلے بس سک دیرا کلائی دات، سک دیرا کلائی دات۔ تو بگو چی بیتا چارا؟ سیٹ از دنیا چہ شو۔ وے۔ سیٹ از دنیا چہ شو۔ او کدی چی دنیا شتا؟ بس ہمیں دو روچ بیگیں دنیا چہ شتا سیٹ۔ اے دنیا، اے سیٹا یا کلائی داتا چی منی آخری جو ہبر ہستاں، اے آخری منی جو ہر چیز جو منتگاں، اے کارا انجام بدے کہ ادگر مارا جو جانشواں، جو ہر نفرے ما فیل بکننتے، جو اگا ما یا کہ ما ناکی کتا، یا کہ ما پول وارتگاں، یا پول نہ داتگاں، یعنی معذرت لوٹے چے آئی چے۔ مشکل نیست۔ پہل کن، اسی مارا پہل کن۔ پہل کتا چے دلے میلا ما پہل کتا ہو۔ اور ما، اچھا، فرید جان، فرید جان، مارا چے ناودا ہے ما، ہر کسی اگر ما آک وارتا، مارا پہل کن۔ مشکل نہیں، چا ہر چی پول لاتے، سیٹا داتگاں۔ خوب، درست۔ چا شمے گا، ما دیاں، پولا بھی ترا دیاں، وتی بچکا جانشو ہر کسی پاش کپتا، حساب کتاب پاش کپتا، بیار لوٹ آئے نے، درست پولا آکان دیں، بلے پہلی بغیر، چاہے درست پہلی بغیر، سیٹے واسطہ پہلی بغیر، ادگر آ دنیا راضی بھی، آ دنیا، ہر چیز ظلم چی پتا واقعاً انشاءاللہ دعا کنے، انشاءاللہ اللہ جا جنت فردوس نصیب بکناتے۔ بلے تو کار کنا باندا پوشی والا کشا۔ مرچی طرف پولا۔ ما حیران منی سر ما وتی طرف چی طرف پول دیا۔ اے ما تے وتی طرف چی طرف پول دیا، ہچ مشکل نہیں۔ گڑا بس شر مشے باندا پوشی وڑ کیانا من چی لوگا کشن ڈن منی مات مریض تو زانے۔ پدا پادی لنگ مانگ کپن جالا۔ ہچ نبی انشاءاللہ، ہچ نبی۔ برے، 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 برے۔ خیر ہے بابا فرید جان، ہچ مشکل، بس مارا ببخش، مارا پہل کن، سیٹا بھی پہل کن، در پہل کن۔ پہل، پہل کن۔